كان والد كين عمريده انا الهي هي نو بركاي مركه لو حان ادين لين نهي كسو دواد ورباهنتي ني كوبهاوداي ساوثن ميديا كوبريشن او مرول باد كيشان ورك حقيقوينك اه سياسادها سرسبينيا كو اسديدن اي كو اسوغل اي جيسكا افريكاي ميد عالم كبا فيلا صوماليا دقدقاقيدي اوغو دنبيي 24 كي ساعه اوغو دنبيي iyadana waxaan ka taataaban doonaa siraha iyo sida ay wax u soo sumayaan balse laakiin waxaan ku hormareynaa ra'iisul wasaaraha waddanka Ingiriiska ayaa is casilay kadib markii uu xaqiiqsaday ninka 61 sano jirka ah cadaanka ah markuu kaga adkaaday kursiga kaaso ka socda Labourka Ingiriiska loolan siyaasadeed oo adag ayaa ka jira laakiin taasi in badan inaan waqti gelino مهم إنه ما أهن أنجو حنه مهمة سوماليا يجيز كأفريقيا إنن ديرة دسارنا وحن ربع مركب فيلا سوماليا أنت أنا نجلين ما أنتي رحوين ولا حسوقي دجال كده عي جوف جدود سعدي وجودن بيجي وجوف جدود الله بيوقيب سنتهاي جوف جدود شبيلو يجوف جدود بوري حراو أيه كلاتهاي جوف جدود بوري oo difaaca ciidamada qaranka Mainland u yiilay oo deganaayeen waxa weeye meeshaas maanta waxa ka dhacay xasuuq ciidamadii digil iyo mirifla u badnaa ee qoomiyadda Mainland dawladda lafta gareen oo hoggaaminayo taliyaha ururka 43aad waa la dilay maxamed dheere taliyaha guutada 8aad ee qaybta 6aad ayaa dhaweeyd bardaale iyo goof guduud inta u dhaxaysa دمول جديد اي كشير قولين ننكي لغو بدلي اي سيدا كوميلغار کا ماشا او جوغي اساقنا واا او كدايي وحا ماشا سيكو غيريو دي عيدا ما فرابدان ناواعيا فرابدان ايا لسو غارسي اي عزبتال کا مغالا دا بايدابو ساعدي اي دقيقة دي او قدن بيي ميداد واا لكياني وحان رجين ايا جيس تكالانا دادك وارر کا سوقا دي علي مادا لغا يساي عال شباب عيدا مادا دمول جديد ايوغونا وح بدان واا لغالاي لكن أقردنا أمجدان كرينو ترى هذا الرسمي جاء ماركة يسيكو جريوتي قف جدود لبذا جرب الشباب ك إذا ماذا حسن شيخ محمود دهسون يوليبة إذا ماذا الدولة دميلان ميلان والله قاضي وحنا الله قاضي ماشى الدفاع أقوى أذك بوها المست طبعا كن أسكري أيه شوقي ترتي لكن تليه محمد دير ماركة إلى خارجي ماركة يسيحوجو إسكو معني اسكو دحيا عدعي ciidamada waa la soo kala qaaday meelo kala duwan baa lagu kala baahiyay meeshaas waxa ku sugnayd markay maanta weerarka lagu soo qaaday askar gaaraysa 1000 askari oo kali ah waana meesha lagu macnihi laga soo jabsado hadii la rabo in baydhabo la soo weeraro ama gobolka bay iyo gobolka bakool marka la rabo in la kala gooyo istaraatiijiyada al shabaab macnihi yaani waa meesha laga ilaaliyo waa kala goynta bay iyo bakool sidaas ay awgeed marka kun askari baa joogtay waa la soo weeraray meeshaas dhaawacyo iyo dhimasho fara badan ayaa ka dhacay hadii warka lagu duugduugo hadaan lagu duugduugin yaan lagu duugduugin anagu sheegis baan leenahay qof dhintay oo aaqila aaday soo ma celin karno in la qariyana sax ma ahan niyad jab baa dhacay kan baa dhacay maya raxweyn waligeed marka la laayo ayay geesi noqon jirtay oo waxa iska celin jirtay sida عيديد مركو سلبلار هو جاميناي وكدو لدول كاسي مركي تدباتن تدباتن دينوناي بلن يرادا لوغو توقتي يدل بكول إلا يتيقلو مركاسي وحسكب عيين باري كسو بحين جيلي كسو بحين مركاسي دقال من مركا إنا نقارنو هن نقسو جينا وحان اقناهي معني هو حوضوه الرحوين هلو سير قريو ما يسير مطالة ماشان عيدا بالا لايي ضيع عادعي خلط بادعي وحي إلا شاقواي شعب كينا يقادان ها مركا سيداسي اوغيد حد ايي اور دايان مركا ciidamadii kumanaanka aha ee joogay baydhabo oo meeshaas lagu hayo horaan kugu sheeg war kuwan ma aqiray naga difaacayaan munkar iyo wanaakiiran ku dhahay maroodiga macani maalinta qiyaamaha xoogiisi la tusaa miya yaani xoogan tirada badan war ilaahay siinka dheer ma lagu soo xiro waa kan maalin walba aan ku doodi jirnay marka laakiin dhagaalay wax ma qal dhagaalay wax xasan aadan samatara ku heesay dhagan male dadku way maqan yihiin daba dhilifnimo daba dhoonnimo maxaan cunaa annaha marka sidaasi awgeed yacni meeshaasi jab baa ka yimaaday lama qarin kara jabkaasi
وحال ربا استراتيجية ده إن لبدلو إسلام مركاسنا مارك إيسي لو سمري بحضي دابا كبود بود وحمطرو عيدا كمارك هبدا للاي إن مارك إيسي ملتري با عرارية بابور إنت كدع كان كدع شاكوين كاسي فولتي ما دي قد قرسيما مالي ميت فريسة ماهن ديقل إيه مريفل ديقل إيه مريفل بحاوي شعب ويليهين لكن سومت جيدان شعب هداد لأيه لكن أي هردان كور داد هردان هينا أنك هرطا معاني قوف قدود نباطة داسا كرنا عضي ولا ليال وحان آدي دونا مركب فيلا صوماليا وركا وكوكا لسار ساري دونا سيد حقيقة دا سي معناها وكوك قبا ودعوه سيد جن شلي تولي قدوميها بارلمان صوماليا شقادن محمد نور شقادن مدوبي أري أيو قشي وحو يري قران صار أيان سميسان إياه وفيلا هرقيسة ماشا وأريقا كوكالان آيه فيلا دا مركا آقشو صدح باي قيب سنتابان دي كرنا لكن لبا اوين قيب وحسن شيخ محمود باي اوحيران تاي فيلا صوماليا ليرادا قيبنا فيلا هرقيسة ليرادا ماشا قلاها شعبك قدون كبارلمان كودقين يحي وحاصارا ماشا رئيس الوسارة ودقو رئيس الوسارة وحوكو قيب يحي فيلا هرقيسة ديقان أهان لكن مدحوينا حفيس يدقان بوكالي يحي لبا قيبود واي قيبنا واساقا دقان قيبنا وحفيز كمدحوينا وكو شقين ايو اما كان هدى جوغة هنقضو اما ميت كالهي مادو اما كي يهري سيكستويا هاتبا بيلا هرقيسة اريبا لغو قلي حاوية ايدن مدوبو حير قران سار دق دقان اوبا هن هاي وان قران آن اسي سارا وانا لغو سو مقين يهي وحبا الاخريي ما قران الكريم با الاخريي مسا تفافه با الاخريي انا قم اوبي هادنا حالي طولي بحوي آدم مدوبي يا حسن شيخ محمود أيا يجنا حول إسلق شيء وذا شرعة وإليه القرآن صار بانو دونينا حالي هدنا قرآن صار بي سميستين حول أي قشين هلبال لقد نرقي ماركي سي شرنا وي قاتين شركة أي قاتين أيان ربا قد بديسي إن آن كوكا لقات قادو هرتا ماركي سي رئيس الوساري حمسة عبد البري وهذا العراق كم قن وحسن شيخ محمود استقالين كليب كان كليب كيكون ري يعني دكوا شجع شجع ده والله تشدي وحال جير حمسة عبد البري نك السلب للي هي والدفاعي وقلاه وسيرة الشلات ولا أفرسين وعي هذا المدوب حيري نيو سلب حاجة إسكندي قديم ورني كان ما تورتي قديم نكان ما فوت قديس يا الله نها حسن شيخ محمود مركا صلب عيارته جوكتي سوما حمسه نفس الديسي إن لدبا قديو ننك لما أركي سيلالي مادو أو ماتشارتين أيو كتلي آدن مدوبي تشيقاسا حالي طولي دعاي سيدو كالي بايدابا إيادان والو تشاناي وكو نقون دونا بايدابا لكن إسلا فيلا صوماليا هدان كدارو أرينتي ده حالي وحا فيلا صوماليا لكياناي أسد ديانو تليه هوري إيه عيدا مدى BSF تا بونتلاند أو أي سايان سعيد عبد الله الدني كاسوك ولا شيء عثمان محمود بهدي الروبلي أي سو جاري فيلا صوماليا لسوق لي حالي أسد ديانو وحا لو شاقي إن تليها بليس كفدرالك صوماليات لو مقعابا يوم المكدب مركا سلوب ماشا لغا قادو سلوبنا هدي لغا قادي وايو إساقي رئيس الوسارة با إن لايس لطوري دوما دو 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 هشيس كاسا حالي طولة فيلا صوماليا كدعاي إسلا فيلا صوماليا نكون نقونينا إنجنيرو أيا لو ساري حالي طولة فيلا صوماليا قبوريه إسكولة بوليسية إنجنيرو داسي وحا أصاري حسن شيخ محمود مختار روبو أو وسير كدينتا يا أوقاف تفدرالك صوماليات يا وسير كقاشان ديقة صوماليا نينك اللي يرادو عبد القادر محمد نور جامع أيا أصاري إنجنيرو ضدك قبورها ماشي كجرة ماشي اللي قبل نيجي قريو ده قبطة لبضة متر إن أي كلا تحتحان أي كلا جوجيان أو دبقيو يجوا لجوع ويو يهوتيل الله قدسه وحان أم لين يا مال مكور بيا هيد مركي علماء الصوماليات قار كمدة شق علي وجيس يقولي بقى ماركي س شق بشير أحمد صلاد oo u kala dhashay abgaal iyo habar gidir ay weheliyaan dawladda federaalka Soomaaliyeed masuuliyiinteeda sida wasiirka gaashaan dhiga idaacadda ay yimaadeen oo warkii
أفيانك بلايس كفدرالك سوماليات أي كوبينيين إيه هامركي ويلك أجكس ماشا سيلوغو هنددي وبينيي أفيانك بلايس كأولها ماركي سماشان ورحمة تشيل هلا دايو دولد مرة بتقبورهان إني قادتو ما المكد من علماء إنتي تماضي ماشان دنقود أيان أفضواني فضوانا أمرك وحاسودي بي مختار روبو أيان نصو أمري أي لهايين عيدا مضى بضى الصوماليا أيان قبورها لقد نقع أي أمرك أي لهايين إنها سي مركي جوكتا مركا ماركي سي وركي أها ماشان يعني دولة الصوماليا لوغو شقيني عيدا مضى بضى الصوماليا دقايا وسيرك قاشان دقا أولها أو شيخ علي وجيس أولها فضوديسي شيخ بشير أحمد صلاة أولها وركي الدولة دي علماء الدم الجديد ماشاسو كبري أو ماشاسي قبورها لو ما سارينين عيدا دولة أي لاذا إنو الدقو ماشا جاوالا كلا قوس قوستي هدام بكو شيغا يا قبورها سي مختار روبا وقيبا لسيي مختار روبا وحا حسيد مدن إساقو صدح كونو الدولار بشي قادن أيو لبسانو قدهو ده إن دبق جسيرة وكتاجي هذا، أجي جسيرة حمر ماشي اللي يرادو سدح بيان هذا ويد دماطي بيان هذا أفرادنا والله صار عياه أفر إلا بطن ساعدودنا إذا عدى مركو يمد حكولي هاي إلهي رسول كيس أنك عبسنا آخره الدنيا وحيت هاي ملي والله يا صعدة أفر بيانه كي أفراد بهذا الصعدة لعك تاسي ماشي وككياني إذنك أيها إنو شيء جاي مركو حبسك كجر محول لسان وعيي حبسك انتو سنجلين كور محوق ديسان وعيي حتى أول مركو كدقا لما يمحوق ديسان وعيي ويعد هاي صدر عد سؤال كدن وعيي هاي كما فوقان هايو لول كاسي مختار روبو قيبا لوغو يي وسير شامع قيبا لوغو وقبوريا دوغو صلاة قبير رأيو سقاشن كون إلاي بقولك كون دادك لغو قياسي وعيدا مضي قرن كصوماليات كميدك أها وسراكيش أها ودل كان أسود دقالمي وشعب نوع والبالي يا لبادي متر اي كجرين و ايان دويد لسو فاقاي ميدتك اللفهن العشوراي الاي صدح بقوله الدولار وعان ربا انا كوشيغو ان لك لقويي بان كوشيغاي انتاس انا كواعد ايو ان لك لقوستي وما اركي سي لولكي لحوني انقا ايدي شيغي نشام عد SMC انجنيرا داسي معني سيدا اي لولك وادبي عدو دي فيرسك وادبي عدو دي وچوغي مينو ونا چوچين مينو وايا هاي اسكو سو نقض واناكسن عدبا ورقا ايا عدبايا فيلا صوماليا انجنيرا دا لإسوكو كياناي وا انجنيرا دي كلا قيبين لها سيدا دولك اي دم الجديد وكلا قوصان ايان سيدا وكلا وحا قيب كلا دولك اسي مدحويناه جمهورية دا فدرالك صوماليات مرودي سي شرفت له أما مروين كيس شرفت له مد وين بها وجوه الرئيس تيش ذلك جدي جرت مجا عيد سور هدية طابها وجوه الرئيس قيب تدو اللوجوي مركا ماشى سي أيال لوجك الجوسنا يحلي فيلا صوماليا وبورها سينا مال مكوس عري وعي وحنو آدي دونا هدي الله ودله وكرر على النقطة عبد عسيس لفت جرين يا حسن شيخ محمود عبد عسيس لفت جرين ninki aha oo ayaan dhaway lagu yiri isbahaysi baan dhisanayna mar hadii axmed madobe dastuurki uu furay doorashada uu diyaar garoobayo oo la yiri baydhaba ayaad xamar ayaad ku casuuman tahay doorashada qabsanin sidaas aad ku joogaysa madaxweyne aan dhicin ba tahay dhinaca damul jidid ba tahay ballan baanu galeyna kitaab baanu wada mareyna dulku waa nabad lafta gareeno waayo damul jidid way ku daba yartahay way ka taala isagana uu ogolaaday uu yiri waan ka soo dagaaya muqdisho waxay ahayd darad inuu ka soo dago ugu dambeyntiina shalay oo khamiista inuu ka soo dago kama uusan soo dagin abdi xasiis lafta gareen maxaa baajiyay waa uu booday ma jirto lafta gareen wuxuu yiri idin ma aqaano ما إذن إيمانا أيو ورك مكو دعي ما إذن إيمانا يا منو إيمان يستمي أها أوكي إن عيد ما هوية أنكو كأنه أيان كو خس بدونا
سيل لوغو قصبايا غوف غدود وحي جوغي على اللاي محاوهي مركا بيدبا لقبسان ربا النوغو هدان اي دولود دي فدرالك وإن دافعنا بيدبو سي ايسان خواريج تاو قبسانين ساسا سو سعود مركا ماشاسا كأوغاتي عيدا مدى الشبابكا إن اي اشقيان حسن شيخ محمود وهدى بالدوحاء اي كشيري ربان انتا سوا فهمتي بان ام الاينا مركا عيدا مدى مانتا للايي غوف غدود ويرك نعايا لفتا قرين بابودي مبودي ها وكو سندولينينا سي اي سندولينيسان اوكي دفاعية دا مركا سوى جبينو اذا عدا سوى استاقينا محان لانا هاي لفتا قرين ويكو فشلين تاي دولة دي سي امانك استايد كدوسا مارين كرين وان فدرالك او عاويا دولة دا فدرالك ساسا يقول لي سنت هاي استايد كوا انو امانك يسا سكتا هدو سوغن وايو شعبك انا بدبادن وانا كبح ذا لما اميني كرو ساسا لغويري لفتا قرين سومان ها اوكي احمد بدوبي طبانك بيشا لوليو بيشا نهدى عن كجرنو تاريخ دو ايمي سمانت شنواي طبانك بيشا سيدا قرشايسان هدان وحسك بدلين مامولك الله وطا احمد مدوبي وحصو توريا قدقي دورة شدا حل دبان نادنا ويبقريين كالبره